شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە قازاقلار بىلەن بىرگە پەقەت بىر ناھىيەدىنلا 22 مىڭ قىرغىزنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى ئوتتۇرىغا چىقتى. خىتاي شەرقىي تۈركىستاندا ئاتالمىش قايتا تەربىيەلەش نامىدا تۇتقۇن قىلىش ھەرىكىتىنى داۋاملاشتۇرۇۋاتقان بىر پەيتتە، ئاقچى ناھىيەسىدە تەخمىنەن 22 مىڭ قىرغىزنىڭ تۇتقۇن قىلىنغانلىقى مەلۇم بولدى. ئىگىلىنىشىچە، بۇ ناھىيەدە 40 مىڭ قىرغىز ياشايدۇ. بېيجىڭ دائىرىلىرى ئەسەبىيلىك بىلەن ئەيىبلىنىپ كېلىۋاتقان ئۇيغۇرلارنى قاتتىق نازارەت ئاستىدا تۇتۇش ئۈچۈن يولغا قويغان ئاتالمىش قوشماق ئائىلە سىياسىتىنى داۋاملاشتۇرماقتا. بۇ سىياسەتتە ئۇيغۇر ئائىلىلىرىگە بىرگە تۇرۇشقا ئەۋەتىلگەن خىتايلارنىڭ ئائىلىنىڭ بىر ئەزاسىغا ئوخشاش بولۇشىنى تەلەپ قىلغان بولۇپ، ئۇيغۇرلارنى تامامەن ئاسسىمىلياتسىيە قىلىش، قىممەت قاراشلىرىنى يوق قىلىش مەقسەت قىلىنغان. ئۆيلىرىدە خىتايلارنىڭ تۇرۇشىنى خالىمىغان، شىكايەت قىلغان ۋە ياكى خىتايلارغا ناچار مۇئامىلە قىلغانلارنىڭ شۇ ھامان تۇتۇپ كېتىلغانلىقى ئوتتۇرىغا چىقتى. تارىختىن بۇيان ئۇيغۇر مېمارلىق مەدەنىيىتىنى ئۆزىگە جەلۋىلەندۈرۈپ كەلگەن قەشقەر شەھىرىنىڭ ئەڭ جەلپكار كوچىلىرىدىن بىرىنىڭ خىتاي دائىرىلىرى تەرىپىدىن چېقىلغانلىقى ئاشكارىلاندى. شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغان ئامېرىكىلىق مۇخبىر، مەن قەشقەر ھەققىدە ئاز-تولا مەلۇماتىم بار بىرى بولۇش سۈپىتىم بىلەن، قەشقەردىكى ئۇيغۇر مەدەنىيىتىنى نامايان قىلغان مەھەللىدە نۇرغۇن ئۇيغۇر ياشايدۇ دەپ ئويلىغان ئىدىم. لېكىن ئۇ يەردە كۆرگىنىم داڭلىق كوچىدىكى پېچەتلەپ تاقىۋېتىلگەن ئىشىكلەر، ئەخلەتلەر ۋە پۈتۈن مەھەللىنىڭ تاشلىنىپ قېلىشىدىن كېلىپ چىققان جىندەك يالغۇزلۇقتىن باشقا نەرسە ئەمەس ئىدى، دېدى. جەنۇبىي كورېيە ھاۋا ئارمىيىسىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي ئۇرۇش ئايروپىلانلىرىنىڭ جەنۇبىي كورېيە تەرىپىدىن ھاۋا مۇداپىئە ساھەسى دەپ ئېلان قىلغان ھاۋا بوشلۇقىدىكى دەخلى تەرۇز قىلىش ھەرىكىتى كۆپەيگەن. جەنۇبىي خىتاي سەھەر گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، يېقىنقى بىر يىلدا روشەن كۆپىيىش يۈز بەرگەن بولۇپ، 2016-يىلى 60، 2017-يىلى 70 قېتىم يۈز بەرگەن. 2018-يىلى 9-ئايغىچە بۇ سان 110غا چىققان. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى جېنس ستولتېنبېرگ تالىبان ئەمدى ئۇرۇشنىڭ بىر ئەھمىيىتى يوقلۇقىنى ۋە پەقەت تېخىمۇ كۆپ ئازابقا سەۋەب بولىدىغانلىقىنى كۆرۈشى، سۆھبەت ئۈستىلىدە ئولتۇرۇشى لازىم، دېدى. بېلگىيەدە ئۆتكۈزۈلگەن ئىككى كۈنلۈك ناتو تاشقى ئىشلار مىنىستىرلىكى يىغىنىدا ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن ستولتېنبېرگ ناتو ئافغانىستاندىكى قەتئىي ياردەم نىشانى ھەققىدە مۇزاكىرە ئېلىپ بېرىش ئۈچۈن جەم بولغانلىقىنى بىلدۈردى.